قرآن ۾ فرمائي ٿو زمين آسمان الله جو ملڪ آ. ڪنهن جو به يا پيرن فقيرن کي الله ورهائي ڏنو آ. ها وا هڪڙو ڪنڊي واري سائين کي ٻيو جهنڊي واري سائين کي ورهائي ڏنائين ته هي ملڪ تنهنجو آ. لله ملڪ السماوات والارض قرآن ۾ فرمائي ٿو زمين آسمان الله جو ملڪ آ. وري فرمائي ٿو قرآن ولم يڪن له شريڪ في الملڪ قرآن ۾ فرمائي ٿو الله جي ملڪ ۾ ڪوئي به شريڪ ناهي. اڃا ٻڌو قرآن ڇا ٿو فرمائي. قرآن فرمائي ٿو قرآن تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. قرآن ۾ فرمائي ٿو برڪت واري ذات ان الله جي آ او جنهن جي قبضي قدرت ۾ ملڪ آ. فرمائي ٿو قرآن لله ملڪ السماوات والارض. قرآن ۾ فرمائي ٿو زمين آسمان الله جو ملڪ آ. يخلق ما يشاء جيڪا شيء وڻي پيدا ڪيائون. يهب لمن يشاء اناثا منهنجي مرضي آ نياڻيون ڏيان. ويهب لمن يشاء الذڪور منهنجي مرضي آ پٽ ڏيان، منهنجي مرضي آ جوڙا ڪري ڏيان. فرمائي ٿو قرآن ويجعل من يشاء عقيما. قرآن ۾ فرمائي ٿو جيڪڏهن ڌيئر ۽ پٽ نه ڏيان سنڊ جو ٺپو هڻان ته به مان الله جي مرضي آ.